ہک پروگرام دے وچ، بھئی ساݙے جیڑھے ڳبھرو ہن، اگر گھر اچ وڑن تے ہر ڳالھ تے اعتراض کرن، مثلاً کپڑے کیجھے دھوتے ہوئے ہن، بھاڄی ٹھیک نہیں بݨی ہوئی، ٹکر کئیں پکایا، وغیرہ وغیرہ۔ تے ایہدا مطلب ہوندا ہے بھئی او شادی منگدن اشارے اچ۔ جیویں میں ڳالھ کیتی تاں ساݙی ہک بھیݨ دا ریڈیو دے نمبر تے فون آیا جو لالہ نذیر کول پچھ ݙیو بھئی اگر گھر اچ شادی شدہ بندہ وی ایہا ورتیوا کرے تاں اوندے بارے کے خیال ہے؟ تاں میں جناب ڈپٹی آفیسر مینوں آ کے ݙسا تاں میں پروگرام اچ ݙسا بھئی اگر شادی شدہ بندہ ہی انجیار کرے تاں سمجھو او ݙوجھی شادی منگدے۔ ویسے سامعین محترم، منݨ ایمان ہے، ہر مرد ݙوجھی شادی دے خفیہ چکر اچ ضرور ہوندا ہے۔ شکر ہے جو بیویاں ساری کارروائی تے بڑی گہری نظر رکھی پئیاں ہوندیاں ہن۔ ڄݨا ݙوجھی دفعہ کہیں زنانی ݙے ݙیکھے تاں سہی، بھاویں سکی بھیݨ سمجھ کے وی ݙیہدا پیا ہووے، بیوی دے دماغ دیاں ٹلیاں کھڑکݨ لڳ ویندیاں ہن۔ اور اے جیہاں بھنب تپینیاں ہن جو مرو شودے نوں پاسا نہیں لبھدا جیݙے منہ کر ونڄے۔ اگر بیویاں اڑی نہ کرین تاں جناب سارے مرد چار چار شادیاں کیتی ودے ہون۔ ہکڑی میں سوچیندا ٻیٹھا ہم جو بیوی دے ہی چار حرف ہن، شادی دے وی چار حرف ہن، نکاح دے ہی چار ہن، شوہر، بیگم، زوجہ، ناوی، ناوی دے ہی چار حرف ہن، پشتو چ ٹٻری نوں ناوی آہدن اور ٹٻری دے ہی چار حرف ہن۔ اور جناب انہاں ساریاں کاروائیاں نال بݨݨ والی جیڑھی دلہن ہوندی ہے، اوندے وی چار حرف ہن۔ انہاں سارے لفظاں دی تعداد توں سامعین محترم اشارہ ملدا ہے جو میں سمیت ہر مرد دیاں چار بیویاں ہووݨیاں چاہیدیاں۔ مطلب ہے ہتھ اچ چار انگلیاں تے ہک انگوٹھا۔ دل دے وی چار خانے ہن، ہر خانے چ ہک بیوی دی تصویر۔ اللہ اللہ تے خیر صلا۔ میں انہاں ہی خیالاں جناب اپݨے گھر دی کجھ انجے تصویر بݨائی ٻیٹھا ہم خیالاں خیالاں چ۔ بھئی ہک زنانی میرے کن ݙودھ پتی بݨیندی کھلی ہے، ݙوجھی میرے کپڑے استری کریندی کھلی ہے، تریجھی وال چھڑویندی ٻیٹھی ہے ویڑھے اچ، چوتھی صفائی ستھرائی کریندی ہے دی۔ تے میں کمرے اچ ٻہہ کے ٹی وی ݙیہدا ٻیٹھاں۔ لیکن نہامو جئے مینوں خیال آیا جو ٹھیک ہے، انہاں سارے لفظاں دے چار چار حرف ہن، لیکن پتریری ݙنڈے دے لفظ وی چار ہن تے لترے دے وی پنج حرف ہن، پورے چار ہن۔ سامعین محترم، اے سوچ کے میں تاں چھاڑ ماری پیا ہے، تساں اپݨی سݨاؤ۔ ویسے میݙا مشورہ ہے بھئی تساں ہی چھاڑ مار ونڄو تے گزارا کرو۔